اتقنا حيمان الدلاوي أبو أمين بلال فيليب رقوم كبير موسى عدالو يتصحفت متحققات دعوان حبريتان منكا محبركماتن هم الحمام اتقنع حيمان صحفي أبو أمين بلال فيليب صحفي أبو أمين بلال فيليبس أب جمايكا تولدو أب تابيش عند شعات مئتين سبعان كلتن اسلم الناس تقبل الله عد خنادا يوم عابي أب كتما مدينة سعود عرب ناي ديبلوم بروغرام سمرت وانقو عرب دحر موسادو بش عند شعات مئتين سبعان شعات دما أم مدينة ناي إسلام أو يونيفرسيتي بإسلام أو سنو ملوكو تيولوجي BMA تمرقو كاب شحنش شعات مئتين سبعان شعاتن كساب شحنش شعات مئتين سمانيان شوعاتن أبزلو عمتات منابرات الرياض زتبها لبيت سمرتين معقلاين كالعين درجة تمهارو إسلام أو تمرتي قنقو عربي مهر نيرو بإنجليزينيا استتصحفو نايز متصحف قداح نخلعي جيزي حتى من كله بشحنش شعات مئتين تسعان ويلس يونيفرسيتي بإسلام أو مصنعتي ندكتوريت ديجري يكاتاتل نيرو بزي كازا مصحف زياب استفالاليو أرستات زتفالاليو إسلام أو صحفات بمحتامون زرقعيو صحفي أبو إيمان بلال فيليبس اتغنع هايمانوت اسلمنا زخونه سب زعبا اسلمنا غفلت زدلي اقديم خردو زلو نجر اسلام زبل قال ترجمو انتاي مغاني كم تغرسنا غابي يسوس كريستوس زبل قال زترغب بوديزم كاب غوتام ابودها كونفيزيوم كاب فايس كومون ماركسيزم كاب كارل ماركس زبل قال زترغبه اسلمنا ግን ከማንም ሰብ አይተረخبም ኢስላም ከም አይሁዳውነት ካብ ይሁዳ ቀቢላ ዝተረخበ ወይ ድማ ሂንዱይዝም ካብ ሂንዱስ ዝተረخበ ይኮነን ኢስላም ናይ አላህ ሃይማኖት ናይ አላህ ሃይማኖት ማእከላይ መሪሕ ስለ ዝኾነ ድማ ትርጉሙ ኩልንትናኻ ንድሌት አላህ መንብርካኽን መምላኽን ዝብል ሓሳብ ዝውክል መፀውዕ ስም ኢስላም ዝብል ናይ ዓረብኛ ቃል أملغوت نزقبو حدا حقنيا فتاري أملاح كتجزون ندليتو دما بقنع منفس كتملغون مالتك خون كله كم زقبر زغونا سبب مسلم تباهيلو يتسوى بتوسخغا ملؤ بملؤ ندليت فتاري مملاح وتسيتو زغونا السلام زبل ترجموني حبرن سلازي أو شو عايك في الزمن أو اشتعر بنبي محمد صلى الله عليه وسلم عبيلو زمت حدش هايمانوت زي كوناس بمودة قرصو عندنا استقلت اتحققني يعني الله املا هايمانوت اسلام نتناي مجمرتا سبناي فلما نبن زتوهابن نقولاتهم ود سب زتلاخنا الله نبيات ني حبار هايمانوت ني الله هايمانوت سم زغونلو اسلام زتسمي بتوم زحلفون اي ود سب ولدو يكونان از سمز زمرصو بعلو الله كون كله نسدما ابتن ود سب زلا اخون اي مودعت عمل اختي راي واحي بقلص تتقيسيرك ابتن اي مودعت ملكتاويت مصحف زخونت قدوس قران الله كمزي يبل اليوم اكملت لكم دينكم واتممت عليكم لوم هايمانوتكم ملؤ غيرلكم ጸጋይ ድማ ንዓኹም ፈጸምኩ ካብ ኩሉ ሃይማኖታት ድማ እስልምና ረድየልኩም መሪጸልኩም አልማኢዳ
ومن يبتغي غير الإسلام دينا فلن يقبل منه بزيك اسلمنا خال هيمانوت زنادي فتصيمو تقبالنت يبلون آل عمران ما كان إبراهيم يهوديا ولا نصرانيا ولكن كان حنيفا مسلما وما كان من المشركين أبراهام أيهود ويدما خريستيان أي نبرن جناب كنو حيمانوت زنبلا مسلميو زنبرن كابتم مشركين ون أي نبرن آل عمران فتاري نبي موسى نهزبو ويدما نتولد زور وحيمانوتهم أيهود زبل ويكأن خريستوس تختل تسم حيمانوتهم كريستنا إزبل عم مصحف قدوس فتسيمو يلا حق خنزارب انتوين كريستوس يكون يسوس زبل سمو ما يكونن أي نبرون كرايست زبل قال كريستوس كاب زبل ناي غريخ قانقوا زمص خونن كله ترغمو دما زتغبه زتلخيه مالتي سلازي كريستوس زبل مسيح نزبل ناي إبرايست قال ترغمي بخالق وغن دما يسوس زبل سم عيسى نزبل ناي إبرايست قال ترغمي يخون دا أمبر اتو قداي بزغلل ملكع نمقلات كبل ننبي عيساو يسوس زبل سم كتقوملو كقصلي ناي هايمانوتهم سم بزملكت قنا ازي نبيين تختلتون زصوعلو زنبور سمي كم تقدميهم زنبور نبيات دليت ود سب اب تحت دليت فتارن خغبرون نعوهم لخون ازي دما ترغم ناي اسلام ايوم تصاوعيت غيرو ود سب كابز محازوم بعداويان ناي حاسوت امالخت نقرع اطنقيقوم يوم اب حدش كيدان كم تطقس يسوس لتختلتو كم تفقار كاب سماي زخونا مدر دما تكون إلهم صلوت كغبرو امهيريو ملأختي اسلمن ناي غزا راسخا دليت اب تحت دليت فتار مغبار منبركا ناي املوخوت مسرتاو تحستو كم مخانو متن ملكتاوني الله هيمانوتن مسرتاونا اسلام ملأختنا الله تراي كتملخن نزغونه فطر ويسا ويبوتا ويكاب زي كان الله نخالق نجر زقبر عملوخوت مرحاقي قويتاناي كل فطور زغونه بزيك حدا الله كالق كل نجرنا الله فطور بمغانو ود سبن فطرات كام مملخ دو كبل تصاوعيت مقبارن ناي كل فطور فتار زغونه حدا الله تراي نخملخ نخغزا معدام ناي اسلمنا مسرتاو علامه عملوخو انصلوتون بفقادو تراي تقبالنت زركب كم مخانو متن ود سب زقربو عملوخو دما نعو تراي كخون يقبا نابنت حدسب نو انت ملخه ناي صلوتو دعو ملس انترخبه ناي صلوتو ملس زهابو اتو ام زي كونس نتز تلمن نجر نخفصم زغبره الله اتو غداي قلصيو جن حدسب نتوم ام زامنو كمزيلو ايردو امنيو ايو خبل يخل بتماساسالي نيوسوس نبودها ويدما نكريشينا نقدس كريستوفر ويدما نقدس جودا نمحمد عليه السلام انت خنون زقبر عملوخوتن صلوتن دعان ملس زهب ازوم سبات زي كونس الله فتاري يسوس نتقتلتن عدا الله فتارخم لخد أمبر نعون يسوس نخم لخوه أي محرمن نزع ملكي قدس قرآن كم زيبل وإذ قال الله يا عيسى ابن مريم أأنت قلت للناس اتخذوني وأمي إلهين من دون الله قال سبحانك ما يكون لي أن أقول ما ليس لي بحق إن كنت قلته فقد علمته تعلم ما في نفسي ولا أعلم ما في نفسك إنك أنت علام الغيوب ذكر
الله كمز مسبلة مالت الله أما على القيامة تنسى كمز خبلي أو عيسى أو يسوس ود مريم نا الله زي كونس نعين ندين كم كلتا أمالك تجيركم عملونا دويلكا إيخا عيسى يسوس كملسن كله خمزيبل نتهنا يقبأكا كزارو زي يقبأن نجر كبل فقود أيكونن بلا سروت المائدة نتانوب سؤول أي تجزأنتو من عملوه من كلنا حدا الله ترى ينيرو إذا مسرتاو ممرحهم عب سروت الفاتحة مغفة معرف عنك تحمش تسفير يركب إياك نعبد وإياك نستعين نع خاطراي نملخ كابا خاطراي دم حجز ندلي نحتت نتقلب عب كالبوتا عب تمودعتا مزازميت ملكوتاوي تراي واحد زخونه مصحف قدوس قرآن الله كم زيبل وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين قويتهم كم زبلة لمنوا نحتتني كبوكمي كملسلكمي سروت القافور الله فطراتو فصوم زتفال عليه الله ويزلهم نجرات يوم زبل حساب مسرتاونا اسلمنا ملأخت مخانو مردو عدلاي الله فطور ويدمانا اي فطور اكال ايكونن فطراتو دمانسو ويناتو اكال ايكونن ازبها هلا بروك مسل يخيلي نجر جن ود سب فطاريو قديفو نفطران ذملخ زبز حساب ازت انس حساب سلازي تردوي الله اوش تقولو فطران تسريتي ويدما ملكتاو هلاو انو بحدا حدا مداي افطراتو كل يخيل يزبل امنات بمهلاو يدما بزا عينت املخاو تحساسبا مغنيات نفطران مملاخن بتم فطرات ابيلكا دمانا الله مملاخ تبايلو زؤمنلو ጉዳይ كم مخليتا زقرب زغونه خوين بالله نبيات زمص ملእኽቲ اسلمنا حدا الله ترايك تجزؤن بقطا يقوم بتزواوار الفطران كم مملاخ فصوم مرحقي اب قران الله دما كمزي لغليصوي ولقد بعثنا في كل أمة رسولا أن اعبدوا الله واجتنبوا الطاغوت فمنهم من هدى الله ومنهم من حقت عليه الضلالة فسيروا في الأرض فانظروا كيف كان عاقبة المكذبين نام نفس وكف حزبنا الله ترى يعملوا خاب طاوت هدما رحقوا زبلوا برقص لإغنائنا سورة النحل طاوت نزملوا سبا سلامنتاي نزبي إيد سبز تسرحه زتتصرب طاوت تسوغدي الكامس تحتهم حدا عينت ملسي يبغى نسو دما برقصنا تزتتصربنا امن مثل زي كون ناس نتاو سريت زلو املاح الله يبلو اتز تتصرب امني الله نايزبل الرأيانات انس حساب معرفنت منبر نسي املاح الله مالتنا يكونن يبلو الله اوشت كل فطور سريتي زبلات حساسبا استقبل سب نايطاوت املخو كتع كقبل يقد مسرتاونا اسلمنا ملأختن امتون زتردع سبقن بزخونه شنخ مغنيات زلو مسيلو كاكوا انت قربه بزي قدس ابطاعتونت قن فتسيمو ايرتعني اب كل زمنا اب نفسه ناي ملكوتاو بحري زلبسو سبات ابها هلوم الله اوشت ود سب سريت يزبل غوغي امنتيوم زمركوسو بتغوغي امنته مسرت الله اب كلاتنا سريتيو اون انتبلو كاب كل سبن العلي ابعاتهم زياده 5 سرت غيروم يوم ززارو سلازغونخا دليتنا باكال امملا زتغاهد املا ويكا الله اوشت نبسم
ዝተሰገደ ዝሰረጸ ብምዃኑ ንዕኦም ክነምልኾም ከም ዘለና ብማለት ሃተፍ ይብሉ። ብተመሳሳሊ ኩነታት እቶም ንሰብ ዘምልኹን እቲ ዘምልኽዎ ሰብ ድማ ምስ ሞተ እውን እንተኾነ ኣምልኽነቱ ዝተቐበሉ በቶም ፈጣሪ ኣብ ወዲ ሰብ ሰሪጹ ዝብል ጉጉይ ኣተሓሳስባ ዘለዎም ሰባት ጽቡቕ ኣቀባብላ ይረኽቡ። ናይ እስልምና መልእኽትን እምንቶን ዝተረድዐ ሰብ ግን ብዝኾነ ዓይነት ኩነታት ንሰብኣዊ ፍጡር ምምላኽ ፈጺሙ ኣይቅበልን። ናይ ኣላህ ሃይማኖት መሰረታዊ ጻውዒቱ ንፈጣሪ ጥራይ ምምላኽን ንፍጡራን ዝግበር ዝኾነ ዓይነት ኣምልኾ ብዝኾነ ዓይነት መልክዑ ምንጻግ። እዚ ድማ ትርጉሙ ጭርሑኡ ናይ እስልምና ላኢላህ ኢላላህ ትርጉሙ ብሓቂ ክምለኽ ዝግብኦ ብዘይካ ኣላህ ካልእ ኣምላኽ የለን። There is no God but Allah. ነዛ በቓል ምባል ምድግጋም ንሓደ ሰብ ብቐጥታ ኣብ ደንበ እስልምና ዘእትዎ ክኸውን እንከሎ ብቕኑዕ ልቢ ኣሚንካ ምቕባል ናይ ገነት ውሕስነት ይወሃበካ። ስለዚኦም ድማ ናይ እስላም ነቢ ላኢላሂ ኢላላህ ብዘይካ ኣላህ ካልእ ኣምላኽ የለን ኢሉ ዝመስከረን ነዚ እምንቶ እዚ ሒዚኡ ዝሞተን ገነት ጀናን ይኣቱ ዝበሉ። እዚ ጭርሖ እዚ ንሓደ ኣላህ ጥራይ ምምላኽን ንትእዛዛቱን ሕጋጋቱን ምእዙዝ ክትከውንን ኣምልኾ ጣዖቱን ጣዖታውያን ምንጻግ ዝሓዘለ ዘጠቓለለ እዩ። መልእኽቲ ናይ ዘይቁኑዕ ሃይማኖት ኣብ ዓለም ብዙሓት ናይ እምነት ጉጅለታት ኣምልኾታት ሃይማኖታትን ፍልስፍናታትን ምንቅስቓሳትን እውን ኣለዉ። ነብሲ ወከፍ ድማ እቲ ቁኑዕን ሓቀኛን ናብ ኣላህ ዝወስድ መንገዲ ናተይ ኢሎም ነናቶም ይዛረቡ። ስለዚ ሓደ ሰብ ኣየናዩ ሓቀኛ ወይስ ኩሎም ቁኑዓት እዮም ኢሉ ፈሊዩ ኸመይ ገይሩ ክፈለጥ ዝኽእል? ነዚ ሕቶ እዚ ንምምላስ እንጥቀመሎም ኣገባባት ሜላ ድማ እቲ መሰረታዊ ሓቅነት ኣምልኾኦም ዝህብዎም ኣስተምህሮም ግዳማዊ ፍልልያትን ንጎኒ ገዲፍና ናይቲ ብቐጥታ ኾነ ብተዘዋዋሪ መንገዲ ዝገብርዎ ጻውዒት ቀንዲ ዕላማ ፈሊኻ ምውጻእ። ኩሎም ዘይቁኑዓት ሃይማኖት ብዛዕባ ኣላህ ሓደ ናይ ሓባር ተረድኦ ኣለዎ። ንሱ ኸኣ ኩሉ ሰብ ኣምላኽ እዩ ወይ ድማ ፍሉያት ሰባት ኣላህ እዮም ወይ ከዓ ፍጡራት ኣላህ እዮም ወይ ከዓ ኣላህ ማለት ወዲ ሰብ ዝፈጠሮ ሓሳባዊ ስእሊ እዩ ይብሉ። ካብዚ ዝተለዓለ መሰረታዊ መልእኽቲ ናይ ዘይቁኑዕ ሃይማኖት ኣላህ ንፍጡራቱ ተመሊሱ ኸመለኽ ይኽእል እዩ ዝብል እዩ። ዘይቁኑዓት ሃይማኖት ፍጡራን ወይ ሓደ ክፋል ናይ ፍጥረት ፈጣሪ እዩ ይብልዎ። ናይ ወዲ ሰብ ፍጡር ዘበለ ድማ ንዑ ንኽምለኽ ጻውዒት ይገብሩ። ንኣብነት እንተወሲድና ነቢ ኢየሱስ ዒሳ ንተኸተልቱ ሓደ ኣላህ ጥራይ ንኸምልኹ ዝዓደመ ዝመሃረ ክኸውን እንከሎ ሎሚ ግና ንየሱስ ንኽተል ኢና ዝብሉ ሰባት ኢየሱስ ኣምላኽ ኢሎም ንዝኾነ ህዝቢ ንየሱስ ንኸምልኽ ይሰብኩ። ቡድሃ ኣብ ኤስያ ካብ ዝርከብ ሃይማኖት ብርክት ዝበሉ ሰብኣዊ ትሕዝቶ ዘለዎም ሕግታት ናብ ሂንዳ ሃይማኖት ዘእተወ ለውጢ ዘካየደን ሰብ እዩ ነይሩ። ኣምላኽ እውን ኣይበለን። ክምለኹ ካብ ዝግብኦም ነገራት ሓደ ንሱ ምዃኑ እውን ንተኸተልቱ ሓሳቡ ኣየቕረበን። ኮይኑ ግን ሎሚ ዝበዝሑ ካብ ሂንዲ ወፃኢ ዝርከቡ ቡድሃውያን ቡድሂስት ንቡድሃ ኣምላኽ ኢሎም ብግምቶም ዝጸረብዎ ምስልታት ናብ ቡድሃ ተደፊኦም ይሰግዱ። እቲ ቀንዲ ናይ ኣምልኾ ዕላማ ዝግበሮ ነገር ፈሊኻ ምውፃእ ዝብል ሜላ ብምጥቃም ዘይቁኑዕ ሃይማኖታት ፍጹም ግልጹን ኣመሰራትኡን ናይ ወዲ ሰብ ምህዞ ምዃኑ ንጹር ይኸውን። ኣላህ ኣብ ቁርኣን ከምዚ ይብል ما تعبدون من دونه إلا أسماء سميتموها أنتم وآباؤكم ما أنزل الله بها من سلطان إن الحكم إلا لله أمر ألا تعبدوا إلا إياه ذلك الدين القيم ولكن أكثر الناس لا يعلمون እቶም ብዘይካ ንኣላህ እትግዝእዎም ዘለኹም ጣዖታት
ንስኹም ምን ኣቦታትኩም ዝሰመኹሞም ኣስማት እምበር ትእዛዝ ኣይወረደን እቲ ውሳኔ ኸኣ ናይ ኣላህ እምበር ናይ ካልእ ኣይኮነን ንዕኡ ንኣላህ ጥራይ እምበር ንኻልእ ከይተምልኹ ኣዚዙ እዚ ኸ እቲ ቁኑዕ ሃይማኖት ግን ዝበዝሐ ሰብ ኣይፈልጥን እዩ ሱረቱል የሱፍ ኩሎም ሃይማኖት ጽቡቕ ነገር ስለ ዘምህሩ ሓደ ዝኾነ ካብኣቶም እንተተኸቲልና እንታይ ሽግር ኣለዎ ዝብል ሙጉት ክለዓል ይኽእል እዩ መልሲ ድማ ኩሎም ዘይቁንዓት ሃይማኖታት ዘምህርዎ ናይ ፍጡራን ኣምልኾ ዝዓበየ ርኩስ ሕማቕ ኣስተምህሮ እዩ ዝብል ይኸውን ናይ ፍጡራን ኣምልኾ መሰረታዊ ዕላማ ሰብኣዊ ተፈጥሮ ስለ ዝጻረሮ ወዲ ሰብ ካብ ዝፍጽሙ ሕማቕን ከቢድን ገበንን ሓጢኣትን እዩ ኣላህ ኣብ ቁርኣን ብንጹር ከም ዝገለጾ ወዲ ሰብ ንኣላህ ንፈጣሪ ጥራይ ከምልኽ እዩ ዝተፈጥረ وما خلقت الجن والإنس إلا ليعبدون وما خلقت الجن والإنس إلا ليعبدون ኣጋንንትን ወዲ ሰብን ዝፈጠርክዎም ምኽንያት ዕላማ ንዓይ ጥራይ ንኸምልኹ እዩ ሱረቱል አዛሪያ ንፍጡራን ዝግበር ኣምልኾ መሰረት ናይ ጣዖትነት ስለ ዝኾነ ክመሓር ዘይክእል ዓብ ሓጢኣት ዘንቢ እዩ ኣብዚ ናይ ጣዖት ዕንክሊል ኮይኑ ዝሞተ ሰብ ናይ መጻኢ ገነት ህይወት ዕድሉ ዝተዓጽዎ እዩ እዚ ርእቶ ዘይኮነስ ኣብታ ኣላህ ንወዲ ሰብ ዘውረዶ ናይ መጨረሽታ መልእኽቱ ዝተገልጸ ሓቂ እዩ إن الله لا يغفر أن يشرك به ويغفر ما دون ذلك لمن يشاء ويغفر ما دون ذلك لمن يشاء ومن يشرك بالله فقد افترى إثما عظيما الله مشارختي بتصاي كتغبرلو فصوم ايمحرني كابزنين يوزلو حاتيات جن نزدلي يمحر المائده نايس لمنا عالم لخاون زي قنعات هايمانو صعبينو حدغنيان ጥንቃቐ ዘድልዮ ምንካብ ኮኖ ሓቀኛ ናይ ኣላህ ሃይማኖት ብዓለም ለኻዊ መዳይ ክትርድኦን ክትሕዞን ዝኽእል ኩሉኣዊ ሓፈሻዊ ክኸውን ይግባእ ምስ ዝኾነ ህዝቢ ቦታን ሰዓትን ድማ ዝተሓፅረ ክኸውን የብሉን እቲ ኣማኒ ገነት ንኸኣቱ ጥምቀት መድሓኒናን ኢልካ ንሰብ ምእማን ዝኣመሰሉ ክህልዋ ኣይክእልኒ ኣይግባእን ናይ እስልምና ኩልንትናኣዊ መዳይ ኣብቲ ናይ እስልምና ማእኸላይ መምርሕን ነብስኻ ንድሌት ናይ ኣላህ ምንብርካኽን ትርጉምን ኣብ ዝብል መሰረት እዩ ኣዕሪፉ ወዲ ሰብ ኣላህ ሓደ ምዃኑን ካብ ፍጥረታት ፈጺሙ ፍሉይ ምዃኑን ክርዳእ እንተኽኢሉን ንድሌቱ ናብ ኣላህ እንተተንበርኪኹን ብኣካልን ብመንፈስን ሙስሊም ኣስላማይ ይኸውን ንገነትን ንጀናን ቁቡል ብቑዕ ይኸውን በዚ መሰረትካ ኣብ ዝኾነ እዋን ኣብ ዝረሓቐ ክፍሊ ናይ ዓለም ዝነብር ዝኾነ ሰብ ናይ ፍጥረታት ኣምልኾ ነጺጉ ናብ ሓደ ፈጣሪ እንተተመሊሱ ናብ ሃይማኖት ናይ ኣላህ ተኸታሊ እስልምና ሙስሊም ኣስላማይ ክኸውን ይኽእል ዝኾነ ኮይኑ ንኣላህ ፈሊጥካ እንተቐቢልካን ንፈቓዱ ድማ ክትግዛእ እቲ ጽቡቕ ካብ ሕማቕ ፈሊኻ ክትመርጽ ዘድልን ከምዚ ዓይነት ምርጫን ሓላፍነትን ተሓታትነትን ዝሕብር ምዃኑ ክነስተብህል ይግባእ ወዲ ሰብ ብዝመረፆ ውፅኢት ተሓታታይ ስለዚ ጽቡቕ ስራሕ ብምስራሕን ሕማቕ ስራሕ ድማ ንምግዳፍ ዝለዓለ ጻዕሪ ክገብር ይግብኦ ዝለዓለ ጽቡቕ ስራሕ ንሓደ ኣላህ ክተምለኽ ክኸውን እንከሎ ዝለዓለ ሕማቕ ስራሕ ድማ ንፍጥረታት ምስ ኣላህ ሓዊስካ ምምላኽን ንኣላህ ሽርክ ክትገብረሉን ወይ ከዓ ኣብ ክንዲ ኣላህ ንኻልእ ምምላኽ እዚ ሓቂ እዚ ኣብ ናይ መወዳእታ መለኮታዊ መልእኽቲ ዋሒ ራእይ ከምዚ ተገሊጹ ኣሎ
آمنوا والذين هادوا والنصارى والصابئين من آمن بالله واليوم الآخر وعمل صالحا فلهم أجرهم عند ربهم ولا خوف عليهم ولا هم يحزنون. برقص توم بقرآن زعمون كابتوم أيهوداويان كريستيان ساباويان ون باللهم بمجرشتا معلتن زعمونو صبغ سرح سرحون عاسبهم مسقويتهم اللوم كرخبوهم فرهون يبلومن ايكو هينيوم دما سورة البقرة. ولو أنهم أقاموا التوراة والإنجيل وما أنزل إليهم من ربهم لأكلوا من فوقهم ومن تحت أرجلهم منهم أمة مقتصدة وكثير منهم ساء ما يعملون. توم بوغويتو زورو دولوم إنجيل وانجيل توراة أوريت كمون كلهم ملكوتاويان مصحفتي قطابيلو انت زحزو انت زسرحلون كاب لعليومن كاب تحت اغرومن بزي صعر شيشايناي غويتا مبلعون يرم قال خاباتهم قناعات حزبلو زبزح خاباتهم جن سرحهم اكي سورة المائدة نا الله مفلا عبزي كمز زبل حتو يلعلي كما يجري استفالالي دحر بايتا زلو محبرسب ባህልታቱም ኩሎም ህዝብታትና አላህ ከአምኑ ተባሂሉ ትጽቢት ክግበረሎም ይኽእል ወድሰብ ንአላህ ከምልኽ ሓላፍነት ምእንቲ ክስምዖ ኩሎም ህዝብታት አላህ ክፈልጥዎ ዝኽእሉ ብቕዓት ተኽእሎ ክህልዎም ይግባእ። ናይ መወዳእታ መለኮታዊ መጽሓፍ ኩሎም ደቂ ሰባት ንአላህ ዘፍልጦም ተፈጥራዊ ግንዛቤ ኣብ ውሽጢ ነብሶም መንፈሶም ዝተተኽለ ምዃኑን ምስኦም ሓቢሩ ዝተፈጥረን سنبراتن مسرتاو بحرن مخانيو زمهرن ابسروت الاعراف عنقت شوعت كم زغلصو الله نا ادم مسفطرو نقولهم نا ادم زر زغنا نفسታት هلاويهم ابز عالم قدم مغبارو ጎይታኹም ዶይ ኮንኩን ኢሉ ኣብ ልዕሊ ነብሶም ኣብዝ ምስክረሉ እዋን እዎ ጎይታና ኢኻ ንምስክር ድማ ኣለና በሉ ኢሉ ቃል ማሕልኦም ከም ዝወሰድ ይገልጸልና። ድሒሩኻ ንኹሉ ወዲ ሰብ ንሱ ፈጣሪኦምን ከምልኽዎ ዘለዎም ሓቀኛ ሓደ ኣላህ ኣምላኽ ምዃኑ ስለምንታይ ምስክርነቶም ንኽህቡ ከም ዝገበረ ከም ዝኽብል ኣብርሂቡ ኣብ መዓልቲ ትንሣኤ ብዛዕባ ምስክርነትኩም ዘንጊዕና ነርና ከይትብሉ ወይ ከዓ ንስኻ ኣላህ ኣምላኽና ፈጣሪና ምዃንካ ሓሳብ ኣይነበረናን ንዓኻ ጥራይ ድማ ክንግዛእ ክነምልኽ ከም ዝነበረና እውን ዝነገረና የለን ንኸይብሉ ማለት እዩ። ኣላህ እቲ መብርሂ ብምቕጻል ከምዚ ይብል ወይ ከዓ ንጣዖታት ዘሽርቑ ዝተገዝኡ ቅድሜና ዝነበሩ ኣቦታትና ጥራዮም ንሕና ብድሕሪኦም ዝመጸና ወለዶ ነርና ብሰንክቶም ዘጥፍኡ ዝበደሉ ዝፈጸምዎ በደልና ዓና ተጥፍአና ከይትብሉ ምእንታን ኣመስኪርናኩም። ስለዝኾነኻ ነብሲ ወከፍ ቆልዓ ብተፈጥሮኡ ብኣላህ ናይ ምእማን ንዕኡ ጥራይ ናይ ምምላኽ ዝምባሌ ምስኡ ይውለድ። እዚ ተፈጥሮ እዚ ብዓረበኛ ፊጥረሃ ይበሃል። እዚ ቆልዓ እዚ ንበይኑ እንተዝገድፍዎ ብናቱ መንገዲ ንኣላህ ምተገዝአ መምለኸ ኮይኑ ግን ኩሎም ቆልዑት ብዘይረአዩን ወይ ከዓ ብዝረአዩን ናይ ከባቢ ተጽዕኖ ይጽለዉ። ነቢ ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ኣላህ ከምዚ ኢሉ ኢሎ ባሮቶይ ዝፈጠርክዎም ኣብቲ ቁኑዕ ሃይማኖት እዩ፣ ነገር ግን ሰይጣናት መንገዲ የስሕትዎም። ብተወሳኺ ነቢ ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነብሲ ወከፍ ቆልዓ ክውለድ እንከሎ ኣብ ኩነታት ፊጥሪሃ ይውለድ። ወለዲኦም ድማ ናብ ኣይሁዳዊ ወይ ከዓ ክርስቲያናዊ ወይ ከዓ ዘየርሴንያዊ ንሓዊ ዘምልኹ ዝቕይርዎም። ልክዕ ከም ሓንቲ እንስሳት ትወልዶ ንቡር ኖርማል ውሉድ ዝውለድ ጎዶሎ ኣካል ኮይኑ ዝተወልደ ርኢኹሞ ዶ ትፈልጡ? እዚ ቆልዓ እዚ ልክዕ ከምቲ ኣላህ ኣብ ተፈጥሮ ዘቐመጦ ፊዚካል ኣካላዊ ሕግታት ጉዙእ ዝኾነ ነብሱ ከዓ
الله بحق ጎይታን ፈጣርን ምዃኑ ብተፈጥሮ ኣግዝእቲ ትኸውን ነገር ግን ወለዲ ዝቆልዓዚ ናብቲ መንገዶም ንኽምራሕ ምእንታን ዝጽዕሩ ክኾኑ እንከለዉ ኣብቲ ናይ መጀመርታ ዕድሚኡ ናይ ወለዱ ድሌትን ፈቓድን ንምክልኻል ይኹን ንምቅዋም ዓቕሚ የብሉን ኣብዚ ደረጃ እዚ እቲ ቆልዓ ዝኽተሎ ሃይማኖት ልምዳዊ ናይ ከባባዊ ኣተዓባብያን እዩ ኣብዚ ደረጃ እዚ ዘሎ ቆልዓ ኣላህ በሃይማኖቱ ምኽንያት ተሓታቲ ይገብሮን ወይ ድማ ኣይቆጽዖን ወዲ ሰብ ካብ ዝውለድ ክሳብ ዝመውት ዘሎ ህይወት ሓደ ሓቀኛ ኣምልኾ ኣላህ ጥራይ ምዃኑ ግልፂ ክሳብ ዝኾነሎም እዋን ነዚ ዘረጋግፁ ምልክታት ተኣምራታትን ኣብ ኩሉ ከባቢ ናይ መሬትን ኣብ ውሽጢ ናይ ገዛእ ርእሶም ነፍሳትን ኣካላትን እውን ክገልጸሎም እዩ ደቂ ሰባት ምስ ነብሶም ቁንዓትን እሙናትን ኮይኖም ናይ ሓሶት ኣማለኽትን ጠንጥን ኣቢሎሞ ገዲፎም ንኣላህ እንተዝደልይዎ እቲ መንገዲ ቀሊል ይኾነሎ ምልክታትን ተኣምራትን ናይ ኣላህ ምንጻግ እንተ ደኣ ቐጺሎሞን ንፍጡራን ምምላኽ እንተ ቐጺሎሞም ከቢድ ክወጽዎ ዘይክእሉ መንገዲ ይኾኖም ንኣብነት እንተወሲድና ኣብ ደቡብ ኣሜሪካ ብራዚል ከባቢ ደቡብ ምብራቕ ኣማዞን ዝርከብ ጫካ ሓደ ጥንታዊ ዝኾነ ቀቢላ ናይ ኩሎም ፍጡራን ኣማለኽቲ ዝውክል እቲ ቐንዲ ኢስኪዋች ዝተባሃለ ጣዖት መንበሪ ሓድሽ ገዛ ሰርሕሉ ንጽባሓይቱ ሓደ ጎበዝ ነቲ ጣዖት ኣኽብሮቱ ክስልም ናብቲ ኣጉዶ ኣተወ በቲ ዝተነግሮ ዝተምሃሮ መሰረት እቲ ጣዖትን ፈጣሪኡን ሽሻይ ዝህብን ምዃኑ ኣሚኑ እንዳሰገደሉ እንከሎ ሓደ ዝኣረገ ብሕማም ቆርቦት ዝተጠቕዐን ቁንጪ ዝመልኦ ኸልቢ ናብቲ ኣጉዶ ኣተወ እቲ መንእሰይ እንታይ ክገብር ኢሉ እዩ ይዕዘቦ ነበረ ወያ ኸልቢ እግሩ ሓፋቢሉ ኣብቲ ልዕሊ ጣዖት ክሸይን እንከሎ ተዓዘበ እቲ ጎበዝ ስምዒቱ ስለ ዝተንከፎ ሓሪቑ ነቲ ኸልቢ ካብቲ ቤት መቕደስ ኣባረሮ ሕርቃኑ ምስ ከደሉ ግን እቲ ጣዖት ናይ ዓለማት ጐይታ ክኸውን ከም ዘይክእል ተረድኦ እሞ ኣላህ ኣብ ካልእ ቦታ እዩ ዘሎ ድማ በለ እምበኣርከስ እቲ መንእሰይ ሓንጎሉ ተጠቂሙ ንኣላህ ክደሊን ወይ ከዓ ተኣማንነት ኣብ ዘይብሉ ኩነታት ናይቶም ቀቢላ ጉጉይ እምነት ተዓሚቱ ምስኦም ክጓዓዝ ምርጫ ቐሪቡሉ እዚ ነገር እዚ ሓድሽ እኳ እንተመሰለ እቲ ዝኾነ ነገር ነዚ መንእሰይ እዚ ካብ ኣላህ ዝኾነ ምልክት እዩ ነቲ ዘምልኾ ዝነበረ ነገር ሓሶት ምዃኑ ዘርኢ መለኮታዊ መምርሒ ዝሓቆፈ ምልክት እዩ ኣቐዲሙ ከም ዝተገልጸ ንኹሎም ህዝብታት ቀቢላታት ወዲ ሰብ ብኣላህ ዘለዎ ተፈጥራዊ እምነት ድሌቱ ምስኡ ዝተፈጥረ ንዑ ጥራይ ናይ ምምላኽ ድሌት ዝምባለ ንምሕያል በብእዋኑ ካብ ዘረኣዩ ብኣላህ ዝግለጹ ምልክታት ዝተንጸባረቑ መለኮታዊ ሓቅነት ንምምዕባል ነቢያት ተላኢኾም እዮም መብዛሕትኡ ኩነታት ካብቲ ነቢያት ካብ ዘምህርዎ ዝተጠወየን ዝተሓዋወሰን እኳ እንተኾነ እቲ ቁኑዕ ካብቲ ጌጋ ፈልዮም ክርእዩ ዝኽእሉ ክፋል ግን ተሪፎም እዮም ንኣብነት ኣብ ተውራት ብሉይ ኪዳን ዘለዉ 10 ትእዛዛት ኣብ ወንጌል ዘለዉ ንዕኦም ዘደላድሉ ከም ነፍሲ ወከፍ መቕታል ስርቅን ዝሙትን ዝኣመሰሉ ወንጀል መቕፅዒ ሕግታትን ኣብ ዝበዝሐ ሕብረተሰብ ምህላው ምጥቃስ ይከኣል እዚ መሰረት ብምግባር ድማ ነፍሲ ወከፍ ነፍሲ ብኣላህ ናይ ምእማን ነፍስኻ ብኹሉ እንትናኻ ንኣላህ ድሌትካ ብምንብርካኽን ዝብል ሃይማኖት እስልምና ምቕባል ሓላፍነትን ግዴታን ኣሎ ኣብቱ ንሱ ዝመርሓና ቁኑዕ መንገዲ ክንጸንዕን ካብኡ ዝኾነ በረከት ክበና ንሓያለ ጐይታ ኣላህ ንለምን ብርግጽ ከዓ ንሱ ለጋስን ርህሩህን እዩ ምስጋና ንዓለማት ጐይታ ይኹን ሰላትን ሰላምን ንነቢና መሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ንቤተሰቡን ንብጾቱን ብቑኑዕ መንፈስ ኣሰሮም ንዝተኸተሉን ይኹን ተፈጸመ